അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. പ്രിയമുള്ളവരെ, പരിശുദ്ധ റബീഉൽ അവ്വൽ മാസത്തിലാണ് നമുക്കെയും നിലകൊള്ളുന്നത്. തായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ജന്മം കൊണ്ട് അനുഗ്രഹീതമായ പരിശുദ്ധ റബീഉൽ അവ്വൽ മാസം നന്നായി നമുക്ക് സ്വലാത്ത് ചൊല്ലാനും തായ തങ്ങളെ കുറിച്ച് പഠിക്കാനും അവിടുത്തെ മദ്ഹുകൾ ചൊല്ലാനും മക്കളെ കൊണ്ട് ചൊല്ലിപ്പിക്കാനും അവിടുത്തെ മുഹബ്ബത്ത് കരഗതമായി കിട്ടി കരസ്ഥമായി കിട്ടി നല്ല രൂപത്തിൽ തങ്ങളെ സ്നേഹിക്കാനും തങ്ങളെ ഉറക്കിലും നമുക്ക് പരിശുദ്ധ മദീനയിലും ചെന്നെത്താനും അവിടുത്തെ ഭൂമുഖം നമുക്ക് ഉറക്കിൽ ധാരാളമായി കാണാൻ അള്ളാഹു ഭാഗ്യം തരട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ബഹുമാനികൾ, ഇന്ന് തിങ്കളാഴ്ച രാവാണ്. തിങ്കളാഴ്ച രാവുകളിൽ ചൊല്ലിവരുന്ന അതിമഹത്തായ അത്ഭുത സ്വലാത്താണ് ഫാത്തിഹ സ്വലാത്ത്. ഫാത്തിഹ സ്വലാത്തിന്റെ മഹത്വം പറഞ്ഞറിയിക്കേണ്ട ആവശ്യമില്ല. നമ്മുടെ മജ്ലിസിലുള്ള ഓരോരുത്തർക്കും അറിയാം. എന്നാലും പുതുതായി നമ്മുടെ മജ്ലിസിൽ കൂടുന്ന ആളുകളുണ്ടെങ്കിൽ അവർക്കും ഒന്നറിയാൻ വേണ്ടി, ഫാത്തിഹ സ്വലാത്ത് വല്ലാത്ത അത്ഭുത സ്വലാത്താണ്. ഒരു തവണ ചൊല്ലിയാൽ തന്നെ 6 ലക്ഷം മറ്റു സ്വലാത്തുകൾ ചൊല്ലിയ അത്ഭുത ഗുണം നമുക്ക് ലഭിക്കും. അതേപോലെ തന്നെ മുത്തായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പഠിപ്പിച്ച സ്വലാത്തും കൂടിയാണ്. ആയുസ്സിൽ ഒരു തവണ ചൊല്ലാണെങ്കിൽ അദ്ദേഹം പിന്നെ നരകത്തിൽ പ്രവേശിക്കില്ലെന്ന് മഹാന്മാർ നമുക്ക് ഉറപ്പു തന്ന അത്ഭുത സ്വലാത്താണ് ഫാത്തിഹ സ്വലാത്ത്. എല്ലാവരും ചൊല്ലുമ്പോൾ നല്ല ഖലാസോടെ തന്നെ, ഉദ്ദേശങ്ങൾ കരുതി നല്ല നിയ്യത്തോടു കൂടെ തന്നെ ഇരുന്ന് ചൊല്ലുക. അല്ലാഹു എല്ലാം കബൂൽ ചെയ്യട്ടെ. നമുക്ക് നേരെ ഇസ്തിഗ്ഫാറിലേക്ക് കടക്കാം. അസ്തഗ്ഫിറു റബ്ബക്കും ഇന്നഹു കാന ഗഫാറാ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അളീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അളീം. استغفر الله العظيم. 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 جددوا إيمانكم ونفروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله. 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 لا إله إلا الله.
لا إله إلا الله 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 അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. നമുക്ക് ഇനി നേരെ തന്നെ സ്വലാത്തിലേക്ക് കടക്കാം. എല്ലാവരും ആദ്യം നമുക്ക് സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ തന്നെ ചൊല്ലാം. സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ എല്ലാവരും 41 തവണ എന്റെ കൂടെ ചൊല്ലണം. അല്ലാഹു നമ്മുടെ മജ്ലിസ് കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم
وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم سلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم.
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد
الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കൊരു സ്വലാത്ത് സആദ ചൊല്ലാം. എല്ലാവരും നല്ല ഭക്തിയോടെ തന്നെ ഈ സ്വലാത്തുകൾ ഏറ്റി ചൊല്ലുക. കാരണം ഈ സ്വലാത്ത് സആദയുടെ മഹത്വം വിജയത്തിന്റെ സ്വലാത്ത് എന്നാണ്. ഒരു സ്വലാത്ത് ചൊല്ലുമ്പോൾ തന്നെ നമുക്ക് 6 ലക്ഷം മറ്റ് സ്വലാത്തുകൾ ചൊല്ലിയതിന്റെ സവാബ് ലഭിക്കുമെന്ന് മഹാന്മാർ പഠിപ്പിച്ച അത്ഭുത സ്വലാത്ത്. എല്ലാവരും 11 തവണ കൂടെ ഏറ്റി ചൊല്ലുക. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. നമുക്കിനി സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലാം. 14 കോടി സ്വലാത്ത് ഒറ്റ സ്വലാത്ത് ചൊല്ലുമ്പോൾ തന്നെ നമുക്ക് ലഭിക്കുമെന്ന് മഹാന്മാർ പഠിപ്പിച്ച അവരുടെ മുഹിമ്മായ സ്വലാത്തുകളാണ്. മഹാന്മാരുടെ പ്രത്യേകമായ അവർ തെരഞ്ഞെടുത്ത് ചൊല്ലിയ സ്വലാത്താണ് സ്വലാത്ത്. എല്ലാവരും 11 തവണ കൂടി ചൊല്ലുക. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله
وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. നമുക്കനി സ്വലാത്തുൽ ആലിൽ ഖദ്ർ ചൊല്ലാം. തങ്ങൾ നമ്മുടെ ജനാസ ഖബറിലേക്ക് എടുത്തു വെക്കാൻ ഉള്ള ആ ഒരു മക്കാനിലേക്ക് നമുക്ക് എത്തിപ്പെടാൻ പറ്റിയ ഒരു സ്വലാത്താണ് സ്വലാത്തുൽ ആലിൽ ഖദ്ർ. എല്ലാവരും 10 തവണ കൂടെ ചൊല്ലുക. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. നമുക്കിനി അവസാനമായി ഒരു സ്വലാത്തും കൂടെ ബാക്കിയുണ്ട്. എല്ലാവരും ചൊല്ലാൻ പോകുന്ന അത്ഭുത സ്വലാത്ത് മുത്തായ തങ്ങളോടുള്ള ഹബ്ബ് നമുക്ക് വർദ്ധിച്ചു കിട്ടാനും മുത്തായ തങ്ങൾ നമ്മെ സ്നേഹിക്കാനും തങ്ങളുടെ സ്വഭാവങ്ങൾ നമ്മുടെ സ്വഭാവത്തിൽ നമുക്ക് ഒരുപാട് സ്വഭാവങ്ങൾ നമ്മുടെ മാറ്റം വരുത്താൻ തങ്ങൾക്കിഷ്ടമുള്ള ആളായി മാറാൻ പറ്റിയ അത്ഭുത സ്വലാത്താണ് സ്വലാത്ത്. എല്ലാവരും ഒരു തവണ എൻ്റെ കൂടെ ചൊല്ലുക. പ്രാർത്ഥനയോടൊപ്പം ഒരു സ്വലാത്തും കൂടിയാണ്. اللهم يا رب سيدنا محمد صلى الله عليه وسلم وآل سيدنا محمد صلى الله عليه وسلم أسألك بحق سيدنا محمد صلى الله عليه وسلم
أن تصلي على سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحبب إلينا سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحببنا إلى سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تخلقنا بأخلاق سيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترزقنا المتابعة لسيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترفع الحجاب بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تجمع بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم في الأول والآخر والظاهر والباطن والسر والعلانية واليقظة والمنام والحياة والممات في الدنيا والآخرة في لطف وعافية آمين. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. സല്ലി അലാ ജമീഇൽ അംബിയാഇ വൽ മുർസലീൻ വഅലാ മലായികത്തിൽ മുഖറബീൻ വജമീഇ ഇബാദില്ലാഹി സ്വാലിഹീൻ വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. എല്ലാവരും നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ ആമീൻ ചൊല്ലുക. ഉദ്ദേശങ്ങൾ കരുതുക, ആവശ്യങ്ങൾ കരുതുക. എല്ലാ നിലക്കും നല്ല നിലക്ക് ഒരുങ്ങി നല്ല രീതിയിൽ നല്ല രൂപത്തിൽ ആമീൻ ചൊല്ലുക. അല്ലാഹു നമ്മുടെ മജ്ലിസ് കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. രോഗമുള്ളവർ, വിഷമമുള്ളവർ, ദുഃഖമുള്ളവർ, പ്രയാസമുള്ളവർ, മറ്റു പല ഉദ്ദേശങ്ങൾ നിറവേറിക്കിട്ടാനുള്ളവർ നല്ല രീതിയിൽ തന്നെ ഉദ്ദേശങ്ങൾ കരുതി നല്ല രൂപത്തിൽ ആമീൻ ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد أرحم الراحمين الملك الجبار يا راج سيد يا സമദ يا തമ്പുരാനെ പടച്ച റബ്ബേ, നമ്മുടെ ഉദ്ദേശങ്ങൾ, ആവശ്യങ്ങൾ, ആഗ്രഹങ്ങളെല്ലാം നീ തീർത്തു തരണം റഹ്മാനെ. നാം ചൊല്ലിയ ദിക്റുകൾ, സ്വലാത്തുകൾ, തങ്ങളോടുള്ള മദ്ഹുകൾ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനെ. അവിടത്തെ തിരു ഹദ്റത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. അവിടുത്തെ ഭാര്യന്മാർ, അവിടുത്തെ മാതാപിതാക്കൾ, അവിടുത്തെ മക്കള്, പേരമക്കള്, ജിതാതീങ്ങൾ, അസ്ഹാബുൽ കിറാം, സർവ അംബിയ, മുർസലീങ്ങൾ, സ്വാലിഹീങ്ങൾ, മഹാന്മാർ, മശായിഖന്മാർ, ഉസ്താദന്മാർ, നമ്മുടെ കൂടെ ഉള്ള ഓരോരുത്തരുടെയും കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയവരുടെ ഹദ്റാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, അവർക്കുള്ള ഖബർ ജീവിതം സ്വർഗത്തോപ്പാക്കണമല്ലോ. പാവങ്ങളൊക്കെ നീ പുറത്തു കൊടുത്ത്, പാവങ്ങളെല്ലാം പുറത്തു കൊടുത്ത് നിന്റെ റഹ്മത്തിന്റെ നോട്ടം, നിന്റെ റഹ്മത്തിന്റെ നദർ അവരിലേക്ക് നീ പതിക്കണം റഹ്മാനെ. ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള ഖബറാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, അവിടുത്തെ തിരുനോട്ടമുള്ള ജീവിതമാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നമ്മുടെ സ്വഭാവങ്ങൾ നന്നാക്കണമല്ല. നമ്മുടെ ദുനിയാവും ആഖിറവും നീ സന്തോഷകരമാക്കണം റഹ്മാനെ. ഇസ്സത്തുള്ള ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. അന്തസ്സുള്ള ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. നാഫിയായ ഇൽമ് ഞങ്ങൾക്ക് നീ വർദ്ധിപ്പിച്ചു തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പഠിച്ചതനുസരിച്ച് ജീവിക്കുന്ന സജ്ജനങ്ങളെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നമ്മുടെ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർ, ഭാര്യ മക്കൾ, കുടുംബാദികൾ, ജ്യേഷ്ഠാനുജന്മാർ, സഹോദരന്മാർ, സഹോദരിമാർ, ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചവർ, നമ്മുടെ ശിഷ്യന്മാർ, സഹായിച്ചവർ, സ്നേഹിച്ചവർ, നമ്മുടെ കൂടെയുള്ള ഓരോരുത്തരുടെയും എല്ലാവിധ ഹലാലായ ആവശ്യങ്ങളും മുറാദുകളും നീ തീർത്തു തരണം റഹ്മാനെ. വിഷമങ്ങളകറ്റണം റഹ്മാനെ. ദുഃഖങ്ങളകറ്റണം റഹ്മാനെ. പാപങ്ങളൊക്കെയും നീ പുറത്തു തരണം റഹ്മാനെ. ദോഷങ്ങളൊക്കെയും നീ പുറത്തു തരണം റഹ്മാനെ. ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ നെഞ്ചിലേറ്റ് ജീവിക്കാനുള്ള തൗഫീക്ക് നൽകണം റഹ്മാനെ. അവിടുത്തെ മദ്ഹുകൾ ധാരാളം പാടുവാനും കേൾക്കുവാനും ആസ്വദിക്കുവാനും
ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീക്ക് നൽകണമല്ല. അവിടുത്തെ ജീവിതം പഠിക്കാനുള്ള തൗഫീക്ക് നൽകണം റഹ്മാനെ. അവിടുത്തെ ജീവിതം പഠിച്ച് മറ്റുള്ളവർക്ക് പഠിപ്പിച്ചു കൊടുക്കാനുള്ള തൗഫീക്ക് നൽകണം റഹ്മാനെ. വല്ലാത്ത തൗഫീക്കിന്റെ വ്യക്തികളാക്കണം റഹ്മാനെ. വല്ലാത്ത തൗഫീക്കിന്റെ ഉടമകളാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ശാരീരിക മാനസിക പൈശാചിക പലവിധ രോഗങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്. അല്ലാഹ് ആജിലായ തമായ ശിഫാഹ് നൽകണമല്ലാ. എന്നേക്കുമുള്ള ശിഫാഹ് നൽകണമല്ലാ. പരിപൂർണമായ ശിഫാഹ് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പെട്ടെന്നുണ്ടാകുന്ന അപകട മരണങ്ങൾ, മോശപ്പെട്ട മരണങ്ങൾ, ദുർമരണങ്ങൾ, കീരിമുറിക്കേണ്ട മരണങ്ങൾ, നടുറോട്ടിൽ വെച്ച് മരിക്കേണ്ട ഒരവസ്ഥ, ആത്മഹത്യ ചെയ്തുള്ള മരണങ്ങൾ, അത്തരത്തിലുള്ള ദുർമരണങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെ നീ കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. സന്തോഷമുള്ള ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. റാഹത്തുള്ള ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഉദ്ദേശങ്ങളൊക്കെയും നീ പൂർത്തിയാക്കി തരണം റഹ്മാനെ. മരണത്തിന് മുമ്പ്, മരിപ്പിന് മുമ്പായി പലതവണ ഹജ്ജും ഉംറയും നിർവഹിക്കുവാനും ഹബീബായ തങ്ങളുടെ പരിശുദ്ധ റൗള ശരീഫ് സിയാറത്ത് ചെയ്യാൻ സാധുക്കളായ നമുക്ക് നീ ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. നീ ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. നീ ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ, ഞങ്ങൾക്കുള്ള ആവശ്യങ്ങളൊക്കെ നീ തീർത്തു തരണം റഹ്മാനെ. സന്തോഷമുള്ള ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. റാഹത്തുള്ള ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ശാരീരികമായും മാനസികമായും എല്ലാ വിഷമങ്ങൾ, എല്ലാ ദുഃഖങ്ങൾ, എല്ലാ ടെൻഷനുകൾ കഴിച്ചു തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നമ്മുടെ മനസ്സ് നന്നാക്കണം അല്ലാഹ്. ആരോടും ഹസദില്ലാതെ, കിബുറില്ലാതെ, വഞ്ചിക്കാതെ, ഗീബത്തില്ലാതെ, ഗീബത്ത് നമീമത്തിനെ തൊട്ട് നാവിനെ സൂക്ഷിക്കാനും അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. നല്ല സ്വഭാവം നൽകണം റഹ്മാനെ. നമുക്ക് നേരെ വരുന്ന സിഹറും കണ്ണേറും എല്ലാ ഫിത്നയും എല്ലാ ഫസാദും എല്ലാത്തും ഞങ്ങളെ നീ രക്ഷപ്പെടുത്തണമല്ല. നീ കാവല് നൽകണമല്ലോ. നീ കാവല് നൽകണം റഹ്മാനെ. വീടില്ലാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് നല്ല വീട് നൽകണമല്ല. ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ജോലി നൽകണമല്ല. സന്താനങ്ങളില്ലാത്തവർക്ക് സന്താനങ്ങൾ നൽകണം റഹ്മാനെ. തന്ന മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളിൽ പെടുത്തണമല്ല. ദാക്കിരീങ്ങളിൽ, ആശിക്കീങ്ങളിൽ, മാതിഹീങ്ങളിൽ മുത്തായ തങ്ങളുടെ മദ്ഹ് ചൊല്ലുന്ന, അവിടുത്തെ പേരിൽ സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന നല്ല മക്കളാക്കണമല്ലോ. ഇനി തരാൻ ഉദ്ദേശിക്കുന്ന മക്കളെയും കൂട്ടത്തിൽ ചേർക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, വിവാഹപ്രായമെത്തിയ എത്രയോ യുവതികളുണ്ട്, യുവാക്കളുണ്ട്. നിരന്തരം ദുആ കൊണ്ട് വസീയത്ത് ചെയ്യുന്നവരുണ്ട്. അല്ലാഹ്, നല്ല അനുയോജനകളെ കൊടുത്ത് സന്തോഷമുള്ള ഖൈറായ നല്ല ജീവിതം, നല്ല ഇണകളെ കാണിച്ചു കൊടുത്ത് സന്തോഷമുള്ള നല്ല കുടുംബ ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ യാ അർഹമർ റഹീമീൻ യാ അർഹമർ റഹീമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.